بول گرو نانڪ ديو ڪي جي. سائين ليڻا رام صاحب ڪي جي. سائين لالا راج صاحب ڪي جي. پوجيه ماتا صاحب ڪي جي. پوجيه اما صاحب ڪي جي. پرم پوجيه دادي صاحب ڪي جي. سرو سنتن مهاتمائن ڪي جي. گروء جي پياري ساڌ سنگت سڀني کي اوم شانتي. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. ستسنگ ۾ بابا هن رنگ ۾. واهه ستسنگ ۾ بابا هن رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. ستسنگ آهن ڪيئي سارا. ستسنگ آهن ڪيئي سارا. اجها ميل ۽ ڪنڪا وارا. اجها ميل ۽ ڪنڪا وارا. ٻيا به لکت هزار بابا ستسنگ ۾. ٻيا به لکت هزار بابا ستسنگ ۾. ستسنگ ۾ بابا هن رنگ ۾. واهه ستسنگ ۾ بابا هن رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. پاپ اندر جا جيڪو لاهي. پاپ اندر جا جيڪو لاهي. هڪدم هتڙي اچي ٿو پائي. هڪدم هتڙي اچي ٿو پائي. هيء به اٿو هردوار بابا ستسنگ ۾. هيء به اٿو هردوار بابا ستسنگ ۾. ستسنگ ۾ بابا هن رنگ ۾. واهه ستسنگ ۾ بابا هن رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. جو ئي آيو سو ئي ترندو. جو ئي آيو سو ئي ترندو. ڪوڙ ڪپٽ مان ڪجهه نه ورندو. ڪوڙ ڪپٽ مان ڪجهه نه ورندو. گهڙي پلڪ اڌ ڌار بابا ستسنگ ۾. گهڙي پلڪ اڌ ڌار بابا ستسنگ ۾. ستسنگ ۾ بابا هن رنگ ۾. واهه ستسنگ ۾ بابا هن رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. اوم نام جي ٻيڙي آهي. اوم نام جي ٻيڙي آهي. سڀ ڪنهن کي ٿي پار پهچائي. سڀ ڪنهن کي ٿي پار پهچائي. ڏيوٽ بڻيو ڪرتار بابا ستسنگ ۾. ڏيوٽ بڻيو ڪرتار بابا ستسنگ ۾. ستسنگ ۾ بابا هن رنگ ۾. واهه ستسنگ ۾ بابا هن رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. اهليا تاريو ڪنگڙي سنواريو. اهليا تاريو ڪنگڙي سنواريو. راڄڪوٽ شهر تي ديا جو ڌاريو. راڄڪوٽ شهر تي ديا جو ڌاريو. ڪندو جئڪار بابا. ستسنگ ۾. سائين لالا رکندؤ جئڪار بابا ستسنگ ۾. ستسنگ ۾ بابا هن رنگ ۾، واهه ستسنگ ۾ بابا هن رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. بول ستگرو ديو ڀڳوان ڪي جئي. اوم شانتي. بول گرو نانڪ ديو ڪي جئي. شري ستگرو ديو ڀڳوان ڪي جئي. ٻيون سڀ ڳالهيون وساري گرو شبد جو سمرن ڪر. ٻيون سڀ ڳالهيون وساري ڇڏ، هڪ گرو شبد جو سمرن ياد هجي، ٻيو سڀ وسري وڃي. جيڪر دنيا ۾ هي جيڪو ڏسون ٿا نه، ته جيڪر سچ ۾ وساري ڇڏيون. خبر به پئي ٿي ته دنيا ڪهڙي آ، ڪيتري ڪم اچي ٿي. ته سڀ جيڪر وساري ڇڏجي، هڪ نام کان سواء ڪجهه ياد نه اچڻ کپي. پوء انهن جا ڪم پاڻ ئي ٿيندا آهن نه. جيڪو جو سڄو ڏينهن هن جو سمرن ڪندو ته هن جا ڪم ته ڀڳوان پاڻ ڪندو اچي نه. بلڪه چئي ٿو نه تون منهنجو چنتن ڪر ته مان تنهنجي چنتا ڪيان. هڪ ننديء ۾ هڪ ڪڇوئو ٽپو ٿو ڏئي. پاڻ ڪاچٻو چوندا آهيون، ڪمي. ته اتي نديء جي ڪناري تي هڪ بزرگ ويٺو هو. انهي جو جيئن ان ۾ ٽپو ڏنو ته انهي جي پٺيء تي هڪ وڇون ويهي رهيو. ته هو ڏسي پيو بزرگ جيڪو. چئي پيو ڏسان ته هي ڪڇوئو وڃي ڪاڏي ٿو، مان هن جو پيڇو ڪندس. هو به نديء ۾ لهي ويو. اڳي ترڻ ته سڀني کي ايندو هو نه گامڙن ۾. ترندو ترندو هي وڃي ٿو. هو سامهون وارو ڪنارو آيو ته هو ڪڇوئو اتي لهي پيو. هو وڇون به لهي پيس هن جي پٺيء تان. چيائين ڏسان ته هاڻي اهي وڃن ڪاڏي ٿا. ڪڇوئو ويو ٻئي پاسي، هي ويو ٻئي پاسي وڇون. هو لهي ۽ هيڏي هوڏي نهاريائين ته هڪ وڻ هيٺان هڪ تپسوي سماڌيء ۾ ويٺو هو. ته هو بزرگ پيو چئي، اهو وڇون جيڪو آهي نه، پڪ هن کي ڏنگ هڻڻ ايندو. ايندو ته مان هن کي لٺ هڻي ماري ڇڏيندم. لٺ کنئي هٿ ۾. نه ته وڇونء جو ڪهڙو ڪم جو هيڏي اچي پيو. ڏسان ٿو هاڻي ڪيئن ٿو اچي. وڇون برابر ائين آهستي آهستي اچي پيو ته هن لٺ کڻي تيار رکي. هو ته سماڌيء ۾ ويٺو اکيون بند هئس، هن کي ڪائي خبر ئي ڪونه هئي ته ڇا آهي، ٻاهر ڇا ٿو ٿئي. وڇون هن وٽ پهچي پهچي انهي کان اڳ هڪ نانگ آيو هن کي ڏنگڻ، ساڌوء کي. نانگ جو آيو ته ان وڇونء نانگ کي ڏنگي ڇڏيو. وڇونء ۾ ته ڏاڍو زهر هوندو آهي ني. نانگ اتي جو اتي بيهوش ٿي ڪري پيو. هن تائين پهتو ئي ڪونه. هن نانگ کي ماري ۽ وڇون هلي ويو پنهنجي رستي تي. هن ساڌوء ڏي ويو ئي ڪونه. هو بزرگ جيڪو اهو وائڙو ٿي ويو، چئي پيو ڀڳوان! ڪيئن ته تو وڇونء کي هتي ان جي ڪميء جي پٺيء تي ويهاري ۽ هن وٽ موڪليو اٿئي ته اهو اچي نانگ کي ماري، نه ته نانگ کي ڪير ماري سگهي ها؟ مان کڻي لٺ کنئي ته وڇونء کي ماريان ها، مان نانگ ٿوري ماري سگهان ها. ائين جو گوڙ ٿيو ته هو ساڌو جاڳيو. جاڳيو جو ته هن ٻڌائينس بزرگ. ته هيئن توکي نانگ ڏنگڻ اچي پيو ۽ هيئن وڇونء ڀئي نانگ کي ماري ڇڏيو. هن ڏٺائين برابر نانگ پيو هو اتي. ته ڌيان ۾ وري ويهي رهيو. ڀڳوان کي پيو چئيس، ڀڳوان شڪر اٿئي توکي منهنجي ايڏي چنتا اٿئي، تو منهنجي رڪشا ڪئي اٿئي. ته ڀڳوان چئيس ٿو ته هو بزرگ جيڪو هو، توکي سڃاڻي به ڪونه پيو. اهو توکي بچائڻ لاء پنهنجي لٺ کڻي پيو. ته تون ته منهنجي چنتن ۾ ويٺو هئين ته مون کي تنهنجي چنتا ڪيئن نه ٿيندي؟ ته مون کي ته لٺ کڻڻي پئي ني. هي چئي ٿو سڀ وساري خالي انهي کي ياد ڪيو بس ته هو پاڻ ئي اسان جي چنتا ڪندو. اسان کي ايتري پنهنجي چنتا نه هوندي آهي جيتري هن کي هوندي آهي. هو هزار اکين وارو هزار هٿن وارو آهي. هو سڀ ڪري ٿو سگهي. اسان خالي ان کي ياد ڪيون بس. جيڪڏهن تو ۾ نمرتا هوندي ته شري ستگرن جي ڪرپا روپي برسات تو تي توکي سدائين سائو ڍائو ڪندي رهندي. سدائين سائو ڍائو ڪندي. نمرتا هجي خالي اسان ۾ ته ان جي ڪرپا روپي برسات اسان کي سدائين سائو ڍائو ڪري. جتي برسات پوندي آهي اتي سڀ سائو ڍائو هوندو آهي نه. اسان به بس ان ڇٻر وانگر ننڍا بڻون. گارڊن ۾ جيڪو گاهه نه هوندو آهي، هي ننڍڙو هوندو آهي صفا، ڪيڏو به لتاڙيونس ته به اهڙو جو اهڙو. ان تي سيڙهي واڪ ڪرڻ ويندا آهيون ني. اسان کي به ائين بڻڻو آهي. ڪيڏو به ماڻهو پيا چون، گلائون ڪن، ڪجهه به چون. اسان کي ڪوئي اثر نه ٿيڻ کپي ته هن هيئن چيو، هن هيئن چيو، هن هيئن چيو، هيء مون سان هيئن هلي، هيء مون سان هيئن هلي، اهو نه ٿيڻ کپي. پر اهو تڏهن ٿيندو جڏهن اسان نام ۾ 24 ئي ڪلاڪ ائين رڌل هونداسين. ته پوء ٻين دنيا جي ڳالهين جو ڪوئي اثر اسان کي ٿيندو ئي ڪونهي. ڀلي ٻاهر ڪجهه به ٿئي. اي سيء ۾ ويٺا هوندا آهيون پوء ٻاهر ڪيڏي به گرمي هوندي آهي خبر پوندي آهي؟ پاڻ ته اي سيء ۾ مست ويٺا هوندا آهيون ني. ته هي به ائين آهي. اندر اسان کي ٿڌو رکڻو آهي. اهو نه تپائڻو آهي. ٻاهريان دنيا جا ماڻهو ڀلي ڪجهه به پيا ڪن، پاڻ کي پنهنجو ڪم ڪرڻو آهي. شري ستگرو ديو جن جو آسرو هوندئي ته ٻين ٻنڌنن کان آزاد ٿي ويندين. انهي جو آسرو هوندو ته ٻين ٻنڌنن کان آزاد ٿي وينداسين، پوء ٻيا ٻنڌن ٻڌي نه سگهندا. انهي هڪ جو ئي آسرو وٺون بس. ستگرن کي انگ سنگ ڄاڻڻ ۾ ئي تنهنجو ڪلياڻ آهي. هن کي انگ سنگ ڄاڻڻ آهي ته سهي، اسان سان انگ سنگ آهيج، پر اسان اهو انوڀو نه ٿا ڪيون. اهو انوڀو ڪرڻو آهي ته هو اسان سان گڏ ئي آهي. گڏ هوندو ته پوء اسان برو ڪرم ڪري نه سگهنداسين ني. اڳي هو ٻڌايومانو نه هڪ ڀائيء سان ڀڳوان گڏ هو هڪڙو ڏينهن. سڀني جو ٻڌل هوندو، ٻڌايان ڪانه ٿي، پر اسان کي ائين انوڀو ڪرڻو آهي ته ڀڳوان اسان سان گڏ ئي آهي. جتي مان وڃان ٿي اتي ڀڳوان مون سان آهي. ٻڌايو نه اسان ڪانه ٻڌو آ. هڪ ڀائي صبح جو اٿي ٿو ته صبح ساڻ در ٿو کڙڪيس ته در کولي ٿو ته چيس ٿو تون ڪير آن؟ چيس مان آهيان ڀڳوان. ته چيس ڀڳوان ڪيئن هوندين؟ ڀڳوان ائين ايندو آهي ڇا در کڙڪائي؟ چيس ها اڄ مان سڄو ڏينهن توسان گڏ گهمندومانء، جتي تون ويندين اتي مان توسان هلندومانء، تون کائيندين ته مان به گڏ کائيندومانء، پيئندين ته مان به پيئندومانء. آفيس ويندين ته مان اتي به هلندومانء. سڄو ڏينهن مطلب 24 ڪلاڪ مان توسان گڏ هوندومانء. ته چيس پئي ڀڳوان ائين ڪيئن ايندو آ؟ ڀڳوان وانڌو ويٺو آ ڇا؟ چيائينس ها مان سچ ۾ ڀڳوان آهيان. ته هي جو ائين ڳالهائي پيو ته ماڻس اچي ٿي اندران. هي ماء پٽ خالي پاڻ ۾ رهندا هئا. ماڻس ٿي چيس ته پٽ ڪنهن سان ٿو ڳالهائين؟ ڪير آهي ته ڪونه ڪنهن سان پيو ٿو ڳالهائين؟ ته هي سمجهي ويو برابر هو ڀڳوان هوندو. مون کي ڏسڻ اچي ٿو منهنجي ماء کي ڏسڻ نٿو اچي ته ڀڳوان ئي هوندو. ته چيائينس نه ڪنهن سان ڪونه ٿو ڳالهايان. اندر هلي آيو. ڀڳوان به آيس اندر. هي صوفا تي ويٺو ته ڀڳوان به گڏ ويٺس. هي نهاريس پيو ڀڳوان ڏي. ويهي جو رهيو ڀڳوان ته ماڻس چانهه کڻي آئي. چانهه جو ڏنئيس ته هن جو سڀاء اهڙو هو، ڪيڏو به ماڻس سٺو ڏيندي هئي نه ته پيو نقص ڪڍندو ئي ڪڍندو. چانهه ڦڪي آ، اڄ مٺي آ، اڄ ڇڊري آ، اڄ ههڙي ڪئي تئي، روٽي ڏيس ته چوندس اڄ لوڻ گهڻو آ، اڄ مرچ ڦڪو آ، ڪجهه نه ڪجهه مطلب ائين چپ ڪري ڪڏهن کائيندو ڪونه هو. چانهه جو ڍڪ جو ڀريائين ته چوڻ پيو وڃي ماء کي ته اڄ چانهه ڪهڙي ڪئي اٿئي؟ پر چئي نه اڄ ڀڳوان ويٺو آ پاسي ۾، اڄ ڪيئن چوان ماء کي، نٿو چوانس. چانهه پي ويو، جهڙي به هئس. وري سنان ڪري نڪتو ته ناشتو ڏنئيس. ناشتو ڏنئيس ته تيڏي مهل به چئي پيو، ماء کي چوان ته اڄ پراٺو ڪچو ڪيو اٿئي، هيئن ڪيو اٿئي، هونئن ڪيو اٿئي. پر چئي نه اڄ ڪيئن چوانس، اڄ ته ڀڳوان ويٺو آ پاسي ۾. هن کي ڪونه پيو کارائيس ڇا؟ ڀڳوان کائيندو ڪونهي نه. پريم جو بکيو آ. ها. ته وري نه چيائينس، چپ ڪري کائي اٿيو. ويو آفيس ته ڀڳوان به ويس. اتي ويو ته اسٽاف سان ڪجهه نه ڪجهه چٽا ڀيٽي هن جي هلندي هئي. اڄ ڪرسي صاف ڪونه ڪئي اٿو، اڄ هيئن ڪونه ڪيو اٿو، هيئن ڪونه ڪيو اٿو. ڪيڏي مهل هي ننڍن کي دٻائيندو، ڪيڏي مهل هن کي جيڪو هن جي مٿان سر هو اهو دٻائيندس. پر چيائين اڄ ڪيئن چوان، اڄ ڀڳوان گڏ آ. چپ چاپ هن آفيس ۾ ان ڏينهن ڪم ڪيو، هن جو ڪم به الاهي ٿي ويو. بنا ڳالهائڻ جي ته گهڻو ڪم ٿيندو آ نه، چپ چاپ ۾ ڳالهين ۾ ڪم گهٽ نبرندو آ. وري سر آيس، چيائينس اڄ اوور ٽائيم ڪرڻو اٿئي. ته هڪ دفعو ته ائين ٿيس سر کي چوان اڄ مان هيڏو ڪم اڳ ۾ ئي ڪيو آ وڌيڪ، وري چيائين ته اوور ٽائيم، وري چيائين نه ڪيئن چوانس اڄ ڀڳوان ويٺو آ گڏ. ٺهيو اهو به ڪيائين. گهر آيو رات جو، رات جو هي سمهيو ته ماڻس به چئي پئي تيڏي مهل به روٽي شانتيء سان کاڌئين. ماڻس کي من ۾ ائين پيو ٿئي اڄ سڄو ڏينهن ڪجهه به نه چيو اٿئين ته چانهه ڦڪي هئي، مٺي هئي، روٽي هيئن هئي، ناشتو هيئن هو، ڪجهه به اڄ چيو ڪونه اٿئين. ته پڇيس ٿي ته پٽ اڄ توکي ڪجهه ٿيو اٿئي ڇا؟ ته چيائينس نه ڪجهه ڪانه ٿيو آهي، مان ٺيڪ آهيان بلڪل. هي رات جو جيڏي مهل سمهيو ته هي ويچار ٿو ڪري ته اڄ جيڪو منهنجو ڏينهن ويو آهي نه اهڙو زندگيء ۾ ڪڏهن ڪونه ڏينهن ويو آهي. مان ڪڏهن اڄ سڄي ڏينهن ۾ اوچي آواز سان ڪنهن سان به نه ڳالهايو آهي، نه ڪنهن سان ڪوڙ ڳالهايو آهي ۽ نه ڪنهن سان دغا ڪئي آهي، نه سر کي جواب ڏنو آهي، نه ننڍن کي دٻايو آهي ۽ نه ماء کي ڪجهه چيو آهي. ته ڀڳوان چئيس ٿو، ڀڳوان ته تيڏي مهل انتر ڌيان ٿي ويو، آڪاش واڻي ٿي ٿئيس ته جيئن اڄ سڄو ڏينهن مان توسان گڏ هومانء نه، اڄ تو مون کي ڏٺو، پر مان روز توسان ائين گڏ هوندو آهيان. تون جتي ويندو آهين، مان اتي هوندو آهيان. جيڪو ڪم ڪندو آهين، منهنجي نظر سڄي تنهنجي مٿان هوندي آهي. تون ماء سان ڪيئن ڳالهائيندو آهين، ٻاهر ڪيئن ڳالهائيندو آهين، سر سان ڪيئن ڳالهائيندو آهين، اسٽاف سان ڪيئن ڳالهائيندو آهين، مون کي سڀ خبر اٿئي. انهي ڏينهن کان هن پڪ ڪري ڇڏي ته اڄ کان مان ڪنهن سان غلط نه هلندم، نه ڪنهن سان اوچي آواز ۾ ڳالهائيندم، نه ڪنهن سان ڪوڙ ڳالهائيندم، نه ڪنهن جي نندا ڪندم. ته ڀڳوان هي به چئي ٿو انگ سنگ ڄاڻ هن کي، آهي سائين هو انگ سنگ، پر اسان سمجهون نه ٿا ته هو گڏ آ، تڏهن پوء پاپ ڪر معنيٰ برا ڪرم ڪري ٿا وجهون. هن سان ائين هلنداسين، هن سان ائين، اندر هڪڙي ٻاهر ٻي. ضروري ڪونهي ته ڪنهن کي خالي ائين چوڻ يا ڌڪ هڻڻ ئي پاپ آ. من ۾ خالي چونداسين نه هيء ههڙي. ته اهو اسان جو لکجي ويو اتي ڪرڻ. تڏهن ته هن پرارٿنا ۾ آهي نه ته هي من ٻڌي واڻيء سان جيڪي به ڪرم ڪيون ٿا، سي سڀ توهان کي ارپڻ. توهان پنهنجي نام روپ سروپ جو ڌيان ڏيندا، جيئن جنم مرڻ جي دک کان ڇٽان. ها. جيڪڏهن تنهنجي دل مالڪ سان ملڻ لاء آتي آهي ته مالڪ کي توسان ملڻ ۾ دير نه لڳندي. اسان جي دل آتي هجي ته هن کي به دير ڪونه لڳندي، ڇو جو اسان کي ڇڪ ٿيندي ته هن کي پڪ ٿيندي. جيڪو تو ۾ آ سو مون ۾ آ. ڪيڏي مهل ڪنهن ساهيڙيء کي ياد ڪندا آهيون ته اچي ويندي آ. پوء چوندا ڪونه آهيون ائي اڄ ڀڳوان کان ٻيو ڪجهه گهران ها. چوندا آهيون ني. ته اها ساهيڙي اچي ٿي وڃي ته ڀڳوان کي اچڻ ۾ دير لڳندي ڇا؟ هو ته ڄاڻي ڄاڻهار انتريامي آ نه. هن کي جتي ياد ڪيون اتي اچي ٿو سگهي. سئو ڪوهن تي به هو اچي ٿو سگهي. منهنجي مان پراڻ پئي ڇڏي ته هن کي چئي پئي وچن هن مان ڪڍ ته داتار ڇا ٿو چئي ته اهو وچن ڏٺو ته تنهنجي دل مون لاء آتي آ ته منهنجي دل به ٿيلهو وچن اهو ڏٺس تيڏي مهل. پڙهي ٻڌائي. هو اکيون بند ڪيائين. جيڪڏهن تون مالڪ جي ڪرپا ٿو چاهين ته سندن داسن جي چرنن جي ڌوڙ بڻجي سندن خوشيء سان شيوا ڪر. انهن جي داسن جي چرنن جي به ڌوڙ. سنتن جي چرنن جي ڌوڙ ته بڻجون ئي بڻجون پر انهن جي داسن جي چرنن جي به ڌوڙ بڻجون. هن کي سک ڏاڍا پيارا آهن. ڀڳت ڀڳوان کي ٿئي ڏاڍا پيارا، سائين لالا راج جا ٿئي رنگ نرالا. هن کي ڏاڍا ڀڳت پيارا آهن. ڀڳتن کي ڏاڍو مٿي ڪيو اٿئي هن. ڀاء کپي بس اها ئي ته ڳالهه آهي نه، اها ئي ڀاء جو بکيو نه، هن کي ٻيو ڪجهه ٿوري کپي، ٻيو ڪجهه هن کي کپي ئي ڪونه، بس ڀاء هجي. شرڌا هجي. براهمڻ، کتري، وئش ۽ شودر، ڪنهن به درجي جو ماڻهو ڇو نه هجي، سڀئي پرڀوء جي ڀڳتيء جا حقدار آهن. سڀئي حقدار آهن. براهمڻ هجي، وئش هجي، شودر هجي، ڪير به هجي، ڀلي گهٽ ذات، ڀيلڻي گهٽ ذات هئي نه. ڪبير ڪوري، نامديو ڇيپو، رويداس چماڙ. پر اهي ڪري ويا نه. ڪوئي به ڪري ٿو سگهي. اسان کي ماتا جن چوندا وچ جي ڍيري اٿو ڇوريون وچ جي ڍيري اٿو کڻي وٺو. پر تڏهن عقل ڪونه هو صفا ننڍيون هوندا هئاسين سمجهه ئي ڪونه هوندي ته وچ جي ڍيري ڇا آهي. اسان چوندا هئاسين ڇا وچ تي پيو آهي جو کڻي وٺون. تي ڀڳتي وچ جي ڍيري يعني ڪير به ڪري ننڍو ڪري وڏو ڪري استري ڪري پرش ڪري امير ڪري غريب ڪري. اونچ ڪري نيچ ڪري ڪير به ڪري. هي چئي ٿو سڀني کي اڌيڪار آ ڀڳتي ڪرڻ جو. اهي راڪشس اهڙا هئا ته به انهن ڀڳتي ڪري ور پراپت ڪين نه. ڀڳوان ته سڀني کي هڪ جهڙو پيو رکي نه. اهي ڪن پيا ته انهن کي به ور پيو ڏئي. هو ٿوري چئي پيو ته اهي راڪشس آهن ته انهن کي نه ڏيان. سڀ ڪري ٿا سگهن جيڪو به ڪري پر ڪيون اسان. مين موڙ ڳالهه اها آهي بس ڪيون. ڪنداسين ته پائينداسين. جن سان تنهنجي مترتا يا سچو پريم آهي، تن کي به اهڙي سکيا ڏي، جيئن هو به ڪرپا جا پاتر بڻن. اهي به ڪرپا جا پاتر بڻجن، جنهن سان اسان جو سٻنڌ هجي، مترتا هجي، ڪير مٽ مائٽ هجي ته انهن کي به اهو سيکاريون، جو انهن تي به ڪرپا ٿئي. معنيٰ سڀني جو ڀلو چاهيون. هن ۾ ايندو آهي نه ته سڀني لاء سائينء جي در تان سمت گهر. سمت هوندي ته سڀ پاڻ ئي ٿيندو. گهر سمت ته سڀ ملندئي، سلو سائو سدا وڌندئي. دولت جون لتون ٻئي خراب، گهري دولت ديوانا ڪندي ڇا. دولت جون لتون ٻئي ائين اچي ته به ديوانو ڪري ڇڏي مغرور ۽ وڃي ته به چريو ڪري ڇڏي. اهو به ڪير ڌڪ سهي نه سگهي. جيڪڏهن مالڪ سان ملڻ چاهين ٿو ته سندن پيارن سان مل. انهن جي صلاح موجب هلي ڪري مالڪ سان ملڻ جي ڪوشش ڪر. مالڪ سان ملڻ چاهين ته ان جي پيارن سان مل، جيڪي ان سان مليل آهن، جنهن کي ان رستي جي خبر اهي ته اهي ٻڌائي سگهندا نه. اها واٽ اهي ٻڌائيندا ته هيئن ڪر، هي رستو هل، هي رستو هل ته پوء مالڪ سان اسان ملي سگهنداسين. تنهنجو سچو ڌن نام آهي، اها ئي موڙي انت تائين ساٿ ڏيندئي. اها ئي موڙي انت تائين ساٿ ڏيندي. هيء ٻاهرين ته هلندي ڪونه. خبر هوندي به پوء ڇو ٿا ڪيون، اها نٿي خبر پئي. ڄاڻ هوندي به، ڄاڻ ته آهي نه. اها سڀ خبر اهي ته هتي جيڪو آهي اهو سڀ هتي ئي پيو هوندو، گڏ ڪجهه ڪونه هلندو. پوء به اهي اپاء نه ٿا ڪيون ته جيڪو ڌن اسان سان گڏ هلي، اسان اها موڙي جمع ڪيون پنهنجي، جيڪا اسان سان گڏ هلي، جيڪا ساٿ ڏئي اسان کي. روحاني راهه ۾ هلندي جيڪڏهن کڻي ڪشٽ اچن ته به اهي شانتيء سان سهڻ کپن. گهٻرائڻ نه گهرجي، بلڪ ڪرپا جي مانگ ڪرڻ گهرجي. ڪرپا جي مانگ ڪرڻ گهرجي. اهي ڪشٽ، تڪليفون، دک سک جيستائين هي سرير آهي نه تيستائين ايندا. پر اهي شانتيء سان چئي ٿو سهي وڃڻ کپي. اسان هاء هوء تان مچائي ڇڏيا. هيئن ڇو ٿيو، هيئن ڇو ٿيو، هيئن ڇو ٿيو. اهڙا ڪرم ڪري آئي آهيان، اهڙا ڪرم ڪري آئي آهيان. الائي ته ائين چونديون آهن، پوء منهنجو اهڙو ڪرم ڪيل آ ڇا؟ چئون ني ها ڪيل آ تڏهن ڀوڳيائون ٿا، تون سمجهه ڪيل آ. پوء اهڙو ڀاري ڪرم ڪيل آ؟ اهڙو ته ڪونه ڪيو آ. ڪونه ڪيو آ ته هتي ته انياء آهي ئي ڪونه ني. هتي ته پوري پورو نياء آ. منهنجو ڪيل مون کي ئي ڀوڳڻو آ، مان ٻئي جو ته ڪونه ڀوڳيندم جا منهنجو ته ٻيو ڪير ڀوڳي نه سگهندو. اهو ته هتي هلندو ڪونه. ڪرم بس سنڀالي سنڀاليج ڪرڻو آ. ڪوڙينار وارا امان چوندا ها، ڪرم ڪيو ٿيون ته خبر نه ٿي پئيو، پوء ڀوڳڻ مهل هاء هاء ڇاجي ٿيون ڪيو. تنهن کان پهرين کان ئي سجاڳ رهون. ڏي سجاڳي ستگر مون کي، ڏيان مان پهرو هميشه پاڻ تي، پنهنجي مٿان پهرو ڏيون ته مون کي ڇا ڪرڻو آ؟ ڇا جي لاء اسان هتي آيا آهيون؟ اٺئي پهر سجاڳ رهڻو آ بس. جهڙيء طرح ٻالڪ کي روئندو ڏسي ماتا ان وٽ اچڻ کان سواء رهي نه سگهندي آهي، تيئن ڀڳتن جي پڪار ٻڌي ڀڳوان اچڻ ۾ هڪ کن به دير نه ڪندو آهي. هڪ کن به دير نه ڪندو آهي. ٻار روئندو هجي ته ماء رهي سگهندي ڇا؟ ڊڪندي ويندي نه ڪم سڀ ڦٽو ڪري. ڀڳوان به ائين آهي. ڀڳتن جي پڪار ٻڌي هو رهي نه سگهندو آهي. پر اهڙي پڪار هجڻ کپي ڀڳتن جي. اهڙي ڀاو مان پڪاريونس. ان ۾ آنندائڪ وچن ۾ ايندو آهي نه ته جيئن آلارام جو آواز ستل کي جاڳائيندو آهي، تيئن پريميء جي درد ڀري پڪار ڀڳوان کي بيچين ڪري ۽ پريميء وٽ پهچائيندي آهي. هو بيچين ڪري ڇڏيندي آهي ڀڳوان کي. اهڙي پڪار هجي، درد ڀري. مالڪ کان لک ڪروڙ نه گهرڻ کپن، فقط سندس ڪرپا جي مانگ هئڻ گهرجي، جنهن سان هي جيو مالا مال ٿي ويندو آهي ۽ گدگد ٿي ويندو آهي. مالا مال ٿي وڃي. لکن ڪروڙن سان مالا مال نه ٿينداسين اسان. چئي ٿو اها مانگ نه ڪر، هن جي ڪرپا جي مانگ ڪر، جنهن سان اسان مالا مال ٿيون. مون ڏي ڪرپا نظر سان نهار، سائين ٻيو ڪجهه نه گهران. ان جي ڪرپا کپي بس. اجايا خيال ۽ چنتائون اندر مان ڪڍي ڇڏ. سمورو بار کڻي ستگرن تي رک ۽ سدائين انهن جو ڌيان ڪر ته آنند جو درياء پاڻ کان پاڻ ئي وهڻ لڳندئي. پاڻ کان پاڻ ئي پوء آنند جو درياء وهڻ لڳي. هن جي اسان بس ڌيان ۾ ويٺا هجون، پاڻ ئي سڀ ٿيندو. ٻيو سڀ ڇڏي ڏيون. سڀ اجايو آ، سڀ ڌوڙ آ. جپ سائينء جو مٺڙو نالو، باقي دنيا ڪوڙ آ. آهي به ائين. جيڪو شيوڪ مالڪ جي ڌيان ۾ لين ٿو رهي، ان شيوڪ جو دک مالڪ کان سٺو نه ويندو آهي. اهو ان جو دک پاڻ تي هموار ڪندو آهي. پاڻ تي پوء کڻي ڇڏيندو آهي اهو دک. جيڪو سڄو ڏينهن ان جي ڌيان ۾ لين هجي ته مالڪ ان جو دک پنهنجي مٿان کڻي ڇڏيندو آهي، اهو سهي نه سگهندو آهي. جن جا پراڻا سنسڪار ڀڳتيء وارا هوندا آهن، مالڪ تن کي سڃاڻندو آهي. انهن ۾ جيڪڏهن ڪجهه ماياوي ويچار به هوندا آهن ته ستگرو پنهنجيء ڪرپا سان کين ڀڳتيء ۾ بدلي ڇڏيندا آهن. ڪيڏي مهل من ڪهڙو هوندو آهي، ڪيڏي مهل ڪهڙو هوندو آهي. ڀلي پراڻا خيال ڀڳتيء جا به هجن نه، تڏهن به ڪيڏي ڪيڏي مهل من ڦري ويندو آهي. نه وڻندي آهي اها ڀڳتيء جي ڳالهه. دنيا ۾ هلي ويندو آهي من. پوء چئي ٿو انهي کي به مالڪ پاڻ هيڏي ڦيري ڇڏيندو آهي. ڇو جو هن کي ڌيان هوندو آهي انهي ڀڳت جو ته هن جا ڀئي سٺا ڪرم ڪيل آهن ته هن کي ڪرڻ نه ڏيان. دنيا ۾ متان گهيلجي وڃي ته ان کي پوء پاڻ هٿ ڏئي بچائي وٺندو آهي. هيء زندگي پراپڪار لاء ملي اٿئي، تنهن ڪري تون پاڻ کي دک ڏئي به ٻين کي سک پهچائڻ جي ڪوشش ڪر. پراپڪار لاء هيء زندگي ملي آ، پاڻ ڀلي دکي ٿيون پر ٻين کي سک ڏيون. ٻين کي دکي ڪرڻ جو سوچيون ئي نه، اپاء نه ڪيون اهو ڪوئي به. ٻين کي دکي ڪرڻ جو ڪنداسين نه ته اسان ڪڏهن به سکي رهي نه سگهنداسين. ته جيترو ٿئي پاڻ ڪشٽ سهي تڪليفون سهي به ٻين کي سک ڏيڻ جي ڪيون. گرمکتا جي راهه ذرا ڏکيري آهي، اها قيمتي چيز درلڀ به آهي. سورما سر جي بازي لڳائي اها پراپت ڪندا آهن، مگر ڪانئر انهيء کان خالي رهجي ويندا آهن. گرمکتا جي راهه ذرا ڏکيري آ چئي ٿو. ائين ني؟ ها. قيمتي. چيز درلڀ آهي. درلڀ آ، ڏاڍي ڏکي ملندي آ. پر جيڪي سورما هوندا اها اها راهه اپنائيندا ۽ ڪانئر ڊڄن ٿا ته پري ٿا ڀڄون اسان جهڙا. پر جيترو به ٿئي نه ڀلي ڪشٽ اچن تڪليفون اچن ته اها راهه نه ڇڏجي. سچائيء جي جيڪا راهه آهي نه اها نه ڇڏجي. اها هڪ گرمکتا جي نشاني آهي. جيڪڏهن دنيا ۾ اچي تو پروپڪار نه ڪيو ته هتان خالي هٿين هليو ويندين. گذريل وقت وري هٿ ڪين ايندو ۽ تون تريون مهٽي پڇتائيندين. پڇتائينداسين نه پوء گذريل وقت ايندو ڇا هٿ؟ پوء خالي رهجي وينداسين. نه ڪنداسين ڪجهه ته پوء هتان ته هونئن به هٿين خالي وڃڻو آهي اها به خبر اهي پر هن جي ڪرپا کان ته خالي نه رهجي وڃون نه. اها ته گڏ ڪيون، اها جوڙيون. هڪڙو راجا هو. ان جو منتريء سان ڏاڍو پيار هو. پر راجا جو سڀاء ائين هونء ڀلي سڀني سان سٺو هلندو پر هڪ عادت اهڙي هوندي هيس ڪوئي هڪ غلطي ڪري نه ته ان کي ڪتن کان مارائي ڇڏيندو. چار ڪتا اهڙا رکيا هئائين. هڪ خالي ڪير غلطي ڪري ته ان کي معافي نه ڏيندو هو. اهڙو سڀاء هوندو هوس. منتري گهڻئي سمجهائيندو هوس، پر راجا سمجهندو ڪونه هو. راجائون ڪنهن جي مڃيندا ڪونهن ني. هڪ دفعو منتريء کان ڪائي غلطي ٿي وئي ۽ راجا پيار به ڏاڍو ڪندو هوس، پر منتري سمجهي ويو هاڻي هي مون کي به سزا ڏيندو، مارائيندو هنن ڪتن کان. معافي وٺيس ٿو، چئيس ٿو مان توکي خبر به نه پوئي آهي ته مان پاڻ سامهون کان توکي ٻڌايو آ ته مون کان هيء غلطي ٿي وئي آ، مون کي معاف ڪر. چيس نه معاف ڇا جو ڪندومانء، جهڙا ٻيا تهڙو تون. سڀني سپاهين کي گهرائي ۽ چيائينس، جيڪي ڪتا آهن چار پنهنجا، انهن وٽ هن کي موڪليوس. ته منتريء چيائينس، ڀلا منهنجي آخري اڇا هڪ پوري ڪر. چيائينس، چئو، اها پوري ڪندومانء. چيائينس، مون کي ڏهه ڏينهن مهلت ڏي. ڏهن ڏينهن کان پوء ڀلي مون کي مارائي ڇڏجان. تون معاف ته هونئن ڪري نه ٿو. چيائينس، نه معاف ته نه ڪندومانء. ڏهه ڏينهن ڏيانء ٿو. ڏهن ڏينهن کان پوء راجا وٽ آيو. ڏهه ڏينهن آيو ڪونه راجا وٽ. ڏهن ڏينهن کان پوء آيو راجا وٽ ته هنن سپاهين کي گهرائي ۽ چيائينس، هن کي اتي پٺيان جيڪو واڙو آ، جتي ڪتا آهن چار، اتي ڦٽو ڪري اچوس. هي وٺي ويس منتريء کي. ڪتا جيڪي ان ۾ پڃري ۾ بند رکيا هئائين اهي کولين پڃرو ته ڪتا هن کي مارين نه پيا، هن سان راند پيا ڪن منتريء سان. سڀ وائڙا ٿي ويا ته هي ڇا، اڄ تائين ڪڏهن ائين ڏٺو ئي ڪانهي. جنهن کي جنهن کي هيڏي موڪليندا آهيون سڀني کي ماري پورو ڪري ڇڏيندا آهن، چيري ڦاڙي ڇڏيندا آهن ڪتا. هن سان هيئن ڇو ٿا هلن؟ راجا کي سڏ ڪين، راجا به ڏٺو، برابر هي ته جيئن ماڻهن سان ويٺو هوندو آهي، ائين ويٺو هو ڪتن سان. ته راجا چيائينس، ڪر خبر هي ڇا آهي؟ ته منتريء ٻڌايائينس ته مان ڏهه ڏينهن توکان انهي ڪري مهلت گهري جو مان انهن ڪتن کي پيار ڏئي پنهنجو ڪري ڇڏيو. مان هنن کي روز کارائيندو هوس، کير پياريندو هومانس، روز پيار ڪندو هومان ته هي منهنجا ٿي ويا. ته هي سمجهي ويا ته هن مون سان ايڏي ڀلائي ڪئي آ ته اسان هن جو برو ڪيئن ڪيون. هي ڀلي انسان ڪونهن، جانور آهن، تڏهن به ايترو سمجهن ٿا. راجا، تون انسان ٿي ڪري به ايترو نه ٿو سمجهين. مان سڄي عمر تنهنجي شيوا ڪئي آ. ٻيا جيڪي به هئي، جنهن کي به تو سزا ڏني آ، آخر ته تنهنجا ماڻهو هئا نه. تنهنجو ڪم پيا ڪن نه. ته توکي انهن تي به ديا نه آئي ڪنهن تي به. ته توکان ته هي ڪتا سٺا نه، تنهن کان هنن جي شيوا ڪجي نه. راجا سمجهي ٿو وڃي. چئي ٿو برابر آ، هن ڏهه ڏينهن خالي ڪتن جي شيوا ڪئي آ ته ڪتا هن کي مارين نه ٿا ۽ مان هڪ غلطي نه ٿو سهي سگهان ڪنهن جي. سڄي عمر منهنجي ڪن پيا ٿا. پوء منتريء کي به ساڳو رکي ٿو، مارائيس به ڪونه ٿو ۽ پنهنجو رول به ڦيري ڇڏيائين. معافي ڏيڻ سکي ويو معنيٰ ديا اچي ويس. تون مالڪ جي انش، آتما، آهين. مايا جي ڦندي ۾ ڦاسي مالڪ کي الڳ نه سمجهه. هومي کي تياڳي سچ ۾ سمائجي وڃ. سمائجي وڃون سچ ۾. مالڪ جي انش آهيون اسان. پر ان هومي جي ڪري اسان مالڪ کي الڳ ٿا سمجهون. چي تون ان کي الڳ نه سمجهه، انهي جي ئي تون انش آن، انهي ۾ ئي سمائجي وينداسين. اڳ به ان، پوء به ان، وچ مان ڪڍي ڇڏ ڪانو ۽ پن. اسان به ائين آهيون، اڳ ۾ به ايشور جي انش آهيون، سمائجنداسين به انهي ۾. هيء دنيا جيڪا آهي ڪانا ۽ پن آهن. ستگرو ۽ شيوڪ جو ناتو. شري وچنن سان سٻنڌ ٿو رکي. جيڪڏهن وچن موڙيئي ته ناتو ٽوڙيئي ۽ اٿاهه دکن جي طرف منهن ڪيئي. ستگرو ۽ شيوڪ جو ناتو ئي شري وچنن سان ٻڌل اچي ٿو. وچن موڙيئي معنيٰ ناتو ٽوڙيوسين. انهي جي وچنن تي ئي اسان کي هلڻو آ. ته هو اسان جي مٿان ٻئي هٿ رکندا سدائين. هڪ اڪيلو، ٻه 12 ٿيندا آهن. تهڙيء طرح جنهن سان سڄي سرشٽيء جو مالڪ ساڻ آهي، ان جي مٿان رتيء جيترو دک به نه ايندو. نه ايندو. جنهن سان مالڪ جو ساڻ هجي ته ان کي دک ڪيئن ايندو؟ چوندا آهن ني ٻه ته 12. چئي ٿو هڪ اڪيلو، ٻه 12 ٿيندا آهن. پاڻ به چوندا آهيون ٻه ته 12 ڀئي. ته مالڪ کي سدائين اسان گڏ سمجهون، انگ سنگ سمجهون. اڪيلا ڪونه آهيون. بول ستگر ديو ڀڳوان ڪي جئي. درد بنا درشن ملڻ آ مانگو. درد بنا درشن ملڻ آ مهانگو. ملڻ آ مهانگو، ملڻ آ مهانگو، ملڻ آ مهانگو، ملڻ آ مهانگو، ملڻ آ مهانگو. درد بنا درشن ملڻ آ مهانگو. درد بنا درشن ملڻ آ مهانگو. ڌڻي جي دلين ۾ ڏاڍو درد آهي. ڌڻي جي دلين ۾ ڏاڍو درد آهي. پڪار انهيء جي ڪوئي نه اٿاري. پڪار انهيء جي ڪوئي نه اٿاري. هڪ بنا سچڙو اچڻ يا اڻانگو. هڪ بنا سڄڻ جو اچڻ يا اڻانگو. اچڻ يا اڻانگو. درد بنا درشن ملڻ يا مهانگو. درد بنا درشن ملڻ يا مهانگو. ڌني جي دل ۾ سڄڻ لاء سور آ. ڌني جي دل ۾ سڄڻ لاء سور آ. تن لاء آج حضور آ. تن لاء راج آج حضور آ. هڪ بنا سودو ملڻ نه سهانگو. هڪ بنا سودو ملڻ نه سهانگو. ملڻ نه سهانگو. درد بنا درشن ملڻ آ مهانگو. درد بنا درشن ملڻ آ مهانگو. اصل کان سچا اهي عاشق آهن. اصل کان سچا اهي عاشق آهن. رکي ناتو نام سان پوءِ ٿا نڀائن. رکي ناتو نام سان پوءِ ٿا نڀائن. پاڻي لنگهي پئو لانگهو، ڪري ڪا ڪمائي لنگهي پئو لانگهو، لنگهي پئو لانگهو، درد بنا درشن ملڻ امان، درد بنا درشن ملڻ امان، ملڻ امان، ملڻ امان، ملڻ امان، ملڻ امان، ملڻ امان، درد بنا درشن ملڻ امان، درد بنا درشن ملڻ امان. پرڀو پريم ڌيتو هر جي لڳائي، سائين پريم جيتو هر جي لڳائي، اتي دير ناهي انڌير آهي، اتي دير ناهي انڌير آهي، پرڀو پريم جيتو هر جي لڳائي، سائين پريم جيتو هر جي لڳائي. سڀا ۾ به ڀڳوان دير سان اچي ها، سڀا ۾ به ڀڳوان دير سان اچي ها، دروپديء جي ڪيئن لاج بچي ها، دروپديء جي ڪيئن لاج بچي ها، جتي ڪوئي موهن سان منڙو لڳائي، جتي ڪوئي سائينء سان منڙو لڳائي، اتي دير ناهي نه انڌير آهي، اتي دير ناهي نه انڌير آهي، پرڀو پريم جيتو هر جي اڳائي، سائين پريم جيتو هر جي اڳائي. هجن حال جڳ ۾ سنت سچارا، هجن حال جڳ ۾ سنت سچارا، ڌرتي هجي ها نه سج چنڊ تارا، نه ڌرتي هجي ها نه سج چنڊ تارا، اچ تون به پريمي وکري ٻڌائي، اچ تون به پيارا وکري وڌائي، اتي دير ناهي نه انڌير آهي، اتي دير ناهي نه انڌير آهي، پرڀو پريم جيتو هر جي اڳائي، سائين پريم جيتو هر جي اڳائي. سدا هو ٿو جاڳي سمهي ڪين سائين، سدا هو ٿو جاڳي سمهي ڪين سائين، گهرائي سگهين ٿو جي گهرائڻ تون چاهين، گهرائي سگهين ٿو جي گهرائڻ تون چاهين، هليو ايندو هي من ڪوئي روپ ٺاهي، هليو ايندو داسي ڪوئي روپ ٺاهي. اتي دير ناهي نه انڌير آهي، اتي دير ناهي نه انڌير آهي، پرڀو پريم جي تو هر جي اڳائي. جي تو.